گرما گرم چانهه جو هڪ ڪپ خراب ڏينهن کان ويندي خراب دماغ تائين سڀ ٺيڪ ڪري سگهي ٿو پر جڏهن وڌيڪ چانهه پيتي وڃي ته اهو نقصان ڏئي ٿو. ضرورت کان وڌيڪ چانهه پيئڻ ڪينسر جو سبب بڻجي سگهي ٿي. چانهه عام طور تي صحت لاء نقصانڪار نه آهي پر اهو خيال ڪجي ته ان کي ڪيئن تيار ڪيو ويو آهي، ان ۾ شيون ڪهڙيون آهن، ڪهڙي قسم جي پتي استعمال ڪئي وئي آهي ۽ ڪيئن استعمال ڪرڻ گهرجي. اهي سڀ شيون هاضمي جي ڪجهه بيمارين جو سبب بڻجي سگهن ٿيون ۽ صحت جي مسئلن کي جنم ڏئي سگهن ٿيون. چانهه ۾ ڪيفين هوندو آهي جيڪو توانائي ۽ هوشياري ڏياري ٿو. پر چانهه جو وڌيڪ استعمال پيٽ ۾ تڪليف، گڙٻڙ ۽ ٻين هاضمي جي بيمارين جو سبب بڻجي ٿو. منجهند جي وقت چانهه جو وڌيڪ استعمال ننڊ ۾ خلل به وجهندو آهي ۽ ڊگهي وقت تائين اوجاڳي جو شڪار بڻائي سگهي ٿو. رڳو ڪيفين ئي ناهي جيڪا مسئلو بڻجي ٿي پر چانهه جي عادت ۾ ريفائنڊ کنڊ به وڌيڪ نقصان ڏئي ٿي. چانهه جي پنن ۾ ڪيترائي صحت ڏيندڙ مرڪب هوندا آهن جيئن پولي فينول ۽ اينٽي آڪسيڊنٽ وغيره. اهي سڀ فري ريڊيڪلز جي ڪري پيدا ٿيندڙ آڪسيڊيٽو دٻاء کي گهٽائڻ ۾ مدد ڪندا آهن. هي آڪسيڊيٽوز ڪيترن ئي قسمن جي ڪينسر کي روڪڻ ۾ مدد ڏين ٿا. پر کير ۽ کنڊ واري چانهه جو وڌيڪ استعمال ٽرائگليسرائيڊ جي سطح کي وڌائي سگهي ٿو جيڪو هاء ڪوليسٽرول، شگر، جگر جي بيمارين ۽ مادي کان سواء ڪينسر جو خطرو وڌائي ٿو. کنڊ ۽ کير واري چانهه جي وڌيڪ استعمال بابت ڪيتريون ئي تحقيقون ٿي چڪيون آهن. ۽ وڌيڪ تحقيقون ڪيون پيون وڃن. ان لاء بهتر اهو آهي ته ضرورت کان وڌيڪ کير واري چانهه پيئڻ کان پاسو ڪجي يا جڙي ٻوٽين جي انفيوجن تي قائم رهجي، جنهن ۾ وڌيڪ اينٽي آڪسيڊنٽ هوندا آهن، جيڪي ڪيتريون ئي بيمارين کان بچائي سگهن ٿا.